سيدنا ومن بعد لو شو وكيف العاده ضروري نشدوا الفنان ديالنا خرجنا وجبنا لو بارك دو محمديه اللي معروف لو بارك هذه ساحه المدن المتوهمه لو بارك شنو كيمثل لك لو بارك؟ regarde le parc, fais un tour, montre-leur le parc, شوف كيفاش داير le parc سبحان الله العظيم tu vois. Le parc انا بالنسبه ليا ça me fait ça me fait rappeler le côté un peu sud de la France parce que je suis un ancien de Marseille. Et alors شوف le parc t'as Paul عندك البلدي عندك البلدي عندك الرومي عندك البلدي عندك الرومي عندك الغازون عندك النخل عندك الورد عندك لا فيرتور عندك tu vois عندك تا توت لي كولتور تعرف راه جامع سيناغوغ تعرف ان المحمديه هي مدينه كاتدرال هذا من بين المتنفسات اللي يقدروا يجيو العائلات ووليداتهم انتم ديروا بحال الرياضه علاش تمشيو وتفطروا نعرف ديال الفطور ديال البارك bah oui انا de toute façon j'essaye je suis matinal parce que bon les week-ends c'est vrai نخدموا بزاف وكذا mais sinon voilà à partir lundi on va dire lundi mardi mercredi jeudi je suis vraiment matinal c'est-à-dire je me lève le matin il faut que je discute un petit peu avec les enfants à l'école tu vois bon le mercredi on à l'école je vais m'entraîner un petit peu je m'entraîne ici dans un quartier populaire tu vois وحنا كنهضروا توجور انا ici dans le parc باش نضرب شويه بالبلدي وشويه خلي وكذا باش نعاود نولي شباب وحنا اليوم كنحاولوا دائما نديروا دي فيديو نعرفوا بهم ونقربوا الناس اكثر من المدينه ديالنا الناس كيتفرجوا بزاف انت اليوم كان عندك ان شو تلاقيتي مع الجمهور ديال المحمديه كيفاش جاك moi c'était un show magnifique c'est-à-dire il y avait du monde tout le monde il était présent tout le monde était en train de kiffer كاع كانوا شايخين كاع كانوا عايشين كاع كانوا كل واحد اللي dans son monde c'est-à-dire كي نحبس نغني يغنيوهم c'est-à-dire راك فاهم كيفاش وانا بلوس كو سا c'est-à-dire الجمهور تاع المحمديه سي با كو مي فانز الجمهور اللي كيعرف ولاد حومتي فوالا فاهم كيفاش تسمى الجمهور تاع المحمديه انا نروح نشري سبع خضار في العاليه نروح نشري سردين في القصبه نروح فاهم ندور بارتو tu vois c'est-à-dire je vais dans les quartiers classe dans les quartiers populaires dans les quartiers chauds je vais de partout المحمديه c'est-à-dire شويه اماكن اللي يشوفوني كل صباح تبارك الله عليك رضا وحنا حضرنا له الشو وكيف ما شفتوا حتى نتوما معنا كان لو شو واعر بزاف كلشي حافظ الاغاني ديال رضا من بابيني من جوزيفين من كلشي moi ça m'a fait plaisir انا عجبني بزاف الحال فرانشمون الفكره ديال افريكانو ديال الفيستيفال اللي جمع الثقافات فرانشمون سي مانيفيك انا بور موا هذه الفكره تاع افريكانو سي فوالا سي ان بوتي c'est la petite Afrique voilà c'est un peu plus c'est-à-dire Mohammedia c'est-à-dire tu vois c'est le côté créole qui manquait à Mohammedia c'était des musiques du monde comme ça tu vois le délire c'est-à-dire كاين البحر كاين الروشي كاين الجبل فاهم كاين il y a toutes les couleurs il y a des blancs il y a des français il y a des arabes il y a des africains il fallait ramener des africains bien sûr voilà c'est ça voilà وكانت هذه الفكره ديال الفيستيفال ديال افريكانو هو اننا نجمعوا الافارقه فين ما كانوا ونجمعوهم في واحد الفيستيفال surtout que les africains ils font de la bonne musique c'est-à-dire exactement ils font de la bonne musique c'est-à-dire c'est تعرف les Africains ils ont grandi bleu champ fléchon تعرف راه كيطي الحصاد ويغنيو شنو تقول رضا اليوم الناس اللي مازال ما كيعرفوش المحمديه وما عمرهم جاو نقول لهم الناس اللي ما عمرهم ما جاوا المحمديه راهم ضايعين واحد الكارت بوستال كاين واحد لاكارت بوستال اللي مازال ما كايناش في ليماجيناسيون تاعهم نقول لهم يزربوا يجيو يشوفوا المحمديه باسكو المحمديه سي اون فيل les زعما le week-end tu peux passer un week-end le dimanche في المحمديه c'est que des familles et c'est ce qui me fait plaisir c'est-à-dire تقدر تجي تاكل الحوت نهار لحد ترفد الفاميليا تروح تاكل شوايه ولا تروح ريستورون دو بارك ولا t'as tous les niveaux c'est familial c'est ce qui me fait plaisir هاد الحاجه اللي تعجبني c'est-à-dire tu peux vivre en famille apaisé تنجم تخدم عائلتك tranquille وهذه ما نلقاوهاش بارتو قريب الجديد ديال رضا الجديد انا tous les jours كل شهر راني خرجت لكم الجديد le mois prochain là je viens de sortir خرجت un clip je pense il y a le 15 non pas le 15 bon le 7 je pense ou le 12
je pense dans un mois et demi يكون un titre واعر واعر واعر. ان شاء الله. ولا بغيتو حتى تشوفوا الجديد ديال رضا الطاليه مالك هنا تشوفوا لاباج ديالو فيسبوك انستغرام راه محيح علينا، وحنا كنتسناوك دائما تكون بيناتنا في المدينه المحمديه حيت كنبغيوك بزاف. الله يحفظك الله يحفظك والله العظيم انا ça m'a fait plaisir et je pense qu'on va se revoir dans son émission ان شاء الله. ان شاء الله قريبا. يلا تبارك الله عليكم فريضه، شكرا بزاف. الله يكرمك دائما ويعطيك الصحة. مرحبا بك في المحمديه. يعطيك الصحة. سي اغويان. Merci beaucoup pour ce que tu fais pour Mohamedia, ça me fait plaisir. الله يخليك تبارك الله عليكم. Grazie. وانتم ما تنساوش بيناتنا افريكانو. I love you.